बस शमा शाही मोटर जारी हुआ जारी हुआ बस क्या मुसलमान जो तुते निको दे इशला रोटे गाड़ी थी क्या वो ओड़ा दिन शुरू थू मुई कौन أمي جنجي وسط تجي بودي بعدها يلو بير تشيل وان جن چیر بان جن چیر این مکوم را ارتی که دید اوڑا لو کیا جابل نینه غاڑی توتے نا تم کی مادر خازی تو نینه غاڑی تھی اپن سیٹ کے گڑا پتہ نشو جن لو واو شادیر بنا چھینکی ارتی ار منر ایمان او قسم گیلی وار شد ها یارن ساب لود گن بیرده یارنه درین جو خدا پا نلو انکیده ایوه بر درین گه استغفر الله ایتی توشی بیان کی گیو ها یارنه و دوستان ایوه بر شایی بر تیستو پا روڑ سرد دیگه اپان که گڑا پا اوڑا لوا شد پا جابون و ماشی خدمتی که نینه غاری ده نگاست دیگه اکامی ویدیو بیرون تو نه ته دیگه جابول پا تو نینه سیتی میتیم به شدم دوگیره جن لو سامان تو ده نگه جن لو واشه دیگه نه یاره ایگه نه امی بیره دو زاده سمالو ای سامان نگه نه میبار بگیره نوشه سه داغ ما خاطر تو یارم چه بار تیزو او موکی چلن موکی جد او بیرن کنه این رگی سورا رگی گاد بیرینه او مباسه خدمت کرلا آنلاین سیستم تو نه تو گل موکی امام که من نه جلای بابا جان هم سورا این سیستم جای باره باد آمو که توی کنم باید جلم